ڈسٹرکٹ جیل تربت ءِ بازیں جیڑہانی آماچ ایں۔ سرکار ءِ نادلگوشی ءِ سبب ءَ جیل ءِ بیرک کم اَں، چار مکمل تباہ ءُ ناکار ایں۔ جیل ءِ تہا لیبارٹری، لائبریری، اسکول بلڈنگ نیست۔ بچارے چہ کیچ ءَ ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ دومی مستریں شہر تربت ءِ ڈسٹرکٹ جیل بازیں جیڑھانی آماچ انت۔ جیل ءِ بلڈنگ پرشت ءُ پروش ءِ سوب ءَ ریپیئر لوٹیت۔ چار بیرک سرجم ناکارہ ءُ بند انت۔ جیل ءِ معلم القرآن، سپاہی، لیڈی جیلر، لیڈی کانسٹیبل، درزی ماسٹر ءَ ہوار جیل ءِ 30 پوسٹ ہالی انت، پر کنائینگ ءِ واستہ دمگ ءِ وزیر ءُ ایم پی اے آنی دلگوشی لوٹیت۔ ڈسٹرکٹ جیل تربت ءِ جیل سپرنٹنڈنٹ محمد یاسین بلوچ ءَ گوشت۔ جیل بلڈنگ سر مئے ڈسٹرکٹ جیل تربت ءِ باز، تو ہم وزٹ کتا، خستہ حالت ایں۔ یہ بلکہ میجر ریپیئر ءِ ضرورت ایں۔ اے سلسلہ ما بازیں اسٹیمیٹ بنائینتگ ءُ برزا وتی ڈیپارٹمنٹ ءَ گوں راہ داتگاں۔ خاصیں مطلب شیں امپروو نہ بوتا، کسانیں لیول ءَ بوتا۔ گوستگیں سال ءَ مئے کرا 10 لکھ کلدار، بلے جیل ءِ کنڈیشن ہمے وڑا ایں، بیرکسانی ہمے وڑا ایں، بازیں پرشت ءُ پروش ءِ شکار آں۔ آئی واسطہ گونڈیں لیول ءَ، گونڈیں پیمانہ ءَ اگاں فنڈے ریلیز بی، منی خیالاں ہم ریپیئر بکناں، استعمال بکناں فنڈا۔ آ گندگ نہ بیت۔ ایشی واسطہ میجر ریپیئر ءِ ضرورت ایں۔ باید ہما اسٹیمیٹ کہ ما مناسب سمجھاں، ہمے جیل ءَ فزیکلی وزٹ کناں، بی اینڈ are, ای ٹیم کہتے ہیں وزٹ کہ ہمارا ہما ریکوائرمنٹ آں، ہما مطابق ما لوٹنے، باید ہما مطابق مئے جیل ءِ میجر ریپیئر بوگ لوٹی بہ بیت۔ آئی ءَ دیمتر ءَ گوشت، سر وزیر بلوچستان ءُ ضلع کیچ ءِ وزیر ءُ ایم پی ایز جیل ءِ جیڑھانی گیش ءُ گیوار کنگ ءِ واستہ وتی کرد ءَ پیلو بہ کن انت۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔